notre publication. Now, ceux qui viennent d'arriver, je n'ai un peu de tout, mais tout ce qui existe. Il y en a beaucoup de sujets qu'on peut parler. أول حاجة باش نحكيو عليها هي l'avis favorable اللي عطاه الcours supérieur بالنسبة لدوموند d'injonction اللي صبتها الماتر أولغا ريتكو، هذه باسم الأكادي في بلاصة l'association canadienne des avocats spécialisés في l'immigration، ومعهم ماتر صوفي غيرو بالنسبة لفيرم أكسس كندا. قدموا une demande d'injonction على أساسها القاضي حكم بعدم شرعية la non légalité de la décision اللي خذاها، وهي suspension du traitement des 18 000 demandes اللي موجودين في السيستم من بروجي كيبيك en attendant l'adoption de la loi 9 اللي حسب المداولات اللي باش تجرى مداولات تم باش يسمعوا الهيئات باش يسمعوا مؤسسات المجتمع المدني باش يعملوا تغييرات في القانون. على الأساس هذا يعملوا له قراءة أولى ومن بعد يعملوا له قراءة ثانية وقراءة ثالثة ومن بعد يعديوه للفوت. هذا الكل ونجموا نستناو حتى كشي الجوان pour avoir une décision finale soit par l'adoption ou la déclinaison de projet de loi. ما يمنعش اللي باش يجرى فيه عدة تغييرات كما قلت لكم خاطر فيه une grande partie attachée بالفيدرال واللي هي مش باش يوافقوا عليها الفيدرال automatiquement ils vont être abolis من البروجي de loi ou modifiés de telle sorte pour le faire passer. mais حاجة اللي نجموا نسطروا عليها اللي une fois اللوا باش يوصل للفوت plénière راهو باش يتقبل على خاطرهم ماجوريتير عندهم 75 الكاك coalition Avenir Québec اللي هما في الحكم. ils vont trancher en faveur de l'adoption de loi نهار اللي باش يوصل الفوت راهم هما باش يربحوا على خاطر هما ماجوريتير في البرلمان. دونك هذه شنيا الدوموند دانجونكسيون، هذه قضية استعجالية على خاطر يشوفوا المحامين معناها هما اللي مقدمين مترافعين يشوفوا المحامين اللي لو فات اللي وقفت لي 18000 دوموند باش تم ضرر باش يرجع للمتقدمين المترشحين، على هذاك يبرر فيه الاستعجالية متاع أخذ القرار وهذاك اللي مشى في صالحهم والقاضي il a validé cette proposition وعطاهم une injonction interlocutoire provisoire jusqu'au 7 mars. شنو معناها 7 مارس؟ هي 10 أيام. 7 مارس في الوقت هذايا ضم نوتر بريباراتيف معناها دوسي باش يكمل من طرف لي زافوكا ومن طرف لي زافوكا نتاع الميدي باش يعاودوا يتقدموا للقاضي وباش يطرحوا له دوسي بلو ابروفوندي بلو ديتايي خاطر هي استعجالي معناها دو تيل سورت يبدا دوسي مش كامل. ينجموا يطعنوا فيه ينجموا يأثوه ينجموا يزيدوه دي بروف معناها هما عرفوا بعضهم توا كل واحد يدرس في نقاط الضعف نتاع الآخر. ils vont faire un autre tour de manche باش يعاودوا يقدموا دوسي بلو سوفيستيكي. هل من ليسو من الدوسي هذايا القاضي باش يعاود يحكم منه سواء دو مانتونير الديسيزيون نتاعو ويعمل une autre injonction يكمل بها سواء ينجم يوقف. اما نتصور خاطر ديكلاراسيون نتاع المينيستر قال اون فا معناها باش نطبقوا كلام القاضي و اوكي يمكن باش تقعد تكمل خاطر الاعذار نتاعهم الكل اللي لون بروبوزي في المرافعات الاولى هذوما لي زافوكا نتاع الميدي ما نتصورش باش يجيبوا حاجه جديده وخاطر الموقف نتاعهم ضعيف واني با بازي سور دي فوندمون ليغو. على هذاك نتصور اللي السيتواسيون هذيا نتاع continuité des traitements des demandes باش تقعد حتى كشي l'adoption de la loi. وهذاك علاش نشوفوا l'accélération في الكوميتي دو بارلمونتير اللي قاعدين المداولات توا قاعدين يستدعوا فيهم دون فاسون رابيدمون دو تيل سورت يحبوا يكملوا لو بلوتو بوسيبل ويحبوا يقربوا l'adoption de la loi معناها يوصلوا للسيونس بلينيير بور فوتي لا لوا اون اونتي ابري لي موديفيكاسيون اللي سيغمون باش تجرى فيه خاطر كيما قلت لكم في une grande partie il n'est pas fondé وما تتعداش و illégal وتمس ميم لا شارت كنديان وما نتصور حد باش يوصل لك الدرجة هذاك المستوى هذاك مهما كانت الجوفرنمون مهما كان اللي طلب. دونك السيتواسيون هذيا توا نو سوم دون اون سيتواسيون ترانزيتوار. بالنسبة لي دوموند اللي في المون بروجي كيبيك كلهم رجع فيهم التريتمون
رجع الtraitement mais jusqu'à date ما n'a reçu aucune délibération ما عندنا حتى CSQ délivré ou même une intention de refus ولا de rejet. Même pour les candidats qui ont déposé hors quota ou les صابين من Québec personnellement jusqu'à date ما جاتنا حتى notification. juste une حاجة نقولها لكم اللي مش موجودة معناها on a été avisé par l'Acadie pour réclamer n'importe quelle modification, juste pour détecter si le ministère a honoré ses engagements et il applique la loi. Ok, on va reprendre, mais on ne sait pas s'il a repris ou non. De deux façons, soit par les candidats qui ont des notifications mon projet Québec, des décisions ou de refus ou de rejet ou intention de rejet ou n'importe quelle décision, soit qu'il leur demande un complément de dossier, par exemple, ou les consultants, ils peuvent apercevoir ces messages بالنسبة للكانديدا نتاعهم. الحاجة الثانية ثم اللي demande d'accès aux informations كما تعرفوا chaque demande تقعد 20 يوم pour avoir des réponses. Donc آخر واحدة يظل لي 31 janvier. Normalement, il a été déposé une autre demande pour vérifier le nombre de CSQ entre le 31 décembre 2018 حتى كشي لتوا قداش من CSQ. Est-ce qu'il y avait des décisions qui ont été émises هذايا باش نتاكيو بها الميدي في cas où elle a fait traîner tous les dossiers où elle n'a pas délibéré des résultats ولا des décisions في الوقت نتاعها. معناها ثم هذايا لعبة الفار والقطوس ما بين المحامين والميدي والمينيستير اسكو elle va appliquer ou non. حاجة أخرى سمعنا اللي هما قالوا non on va prioriser les demandes اللي موجودين في السيستم ومسبوبين hors quota. Non, c'est pas le cas. على خاطر d'un côté باش يحل على روحه حرب أخرى. علاش؟ خاطر d'un côté كان ذكروا المينيستر قال on est obligé de traiter les demandes selon le principe first in first out معناها premier entré premier servi qui هو obligé معناها ولاقي معناها un fondement ولا une base légale اللي هو t'oblige يتريتي لي دوسي واللي هو يكذب فيها المرة اللي فاتت. أما maintenant s'il change le revers معناها ويطبق traite les dossiers qui ont été hors quota et dit ok monsieur vous avez dit que vous avez l'obligation légale de traiter selon le principe premier entré premier servi اللي هو قالها من الأول قال on est obligé de les traiter حسب l'ordre de parvenu. وقت اللي هو كان يطبق في التريتمون هذا يحل على روحه حرب أخرى. من ناحية يولي هو يكذب من ناحية أخرى بناه حق tu as priorisé des candidats sur des candidats وقت اللي في القانون الحالي ما ثماش معناها الpriorisation des dossiers sauf pour les domaines de formation en demande. هذوك يسميو traitement accéléré. هذوما هما الحق ما قالولكش اللي شكون تصب في الكيباك ولا ما ثماش موجودة هذه في القانون دونك باش يحط روحه في مشكل. هذا كله دي ديتاي ليغو في اللوا نتاع ليميغراسيون ماهمش باش يهموكم برشا يهمو أكثر لي زافوكا pour le contrarier وفي المعارك القانونية. Donc pour ceux qui ont déposé في mon projet Québec dossier en traitement نستناو في les résultats. تنجم تجيكم CSQ تنجم تجيكم في أي لحظة ينجم تجيكم CSQ en attendant l'adoption de la loi prochaine. في الديسيزيون نتاع الكور سوبيريور il a souligné تحت le fait اللي هو l'annulation de demandes qui auront des CSQ. هذا القاضي سطر اللي non معناها il annule les demandes qui n'ont pas eu des décisions. هو سطر لهم من الناحية هذيك معناها ثم ثغرة قانونية من ناحية اللي حتى لو كان خذيتو CSQ ils ont adopté la loi بالهيئة الحالية معناها بالقانون كيما هو معناها ils vont pas les refuser ils vont pas les annuler خاطر القاضي il a trouvé la solution pour cette clause معناها حاجة تطمن برشا بالنسبة لمون بروجي كيبيك. Les chanceux de mon projet Québec qui auront des résultats d'ici l'adoption de la prochaine loi. Donc, بالنسبة les candidats نتاع mon projet Québec, ils n'ont rien à faire, ils doivent attendre le développement de la situation d'ici les prochains jours. Inch'Allah, ils traitent les dossiers comme il a exigé. Pourtant, il fait la décision de la Cour supérieure, il n'a pas mentionné le rythme de traitement voulu, mais خليها
بالconscience نتاع المينيستر و son professionnalisme pour continuer à traiter. Le ministre قال OK je vais continuer mais je vais pas ajouter des ressources pour finaliser le demande assez rapidement. هذا يفسر لنا الريتيسونس نتاعو معناها يتمهمه بالسيف أما القانون فوق منه بالسيف عليه وينجموا معناها كان ما يعملش رياكسيون وما يخرجش وحدات ينجموا يتكيو من ناحية أخرى. أما فريمون تضييع وقت هذا الكل وأنا نشوفه تضييع وقت حكاية فارغة وتفوريغ. دونك هذا هو بالنسبة لمون بروجي كيباك وبالنسبة ل 18000 دوموند. حاجة أخرى في الأيامات اللي فاتت البروتكتريس دي سيتويان ماري غينفريت هذيا جات للبارلمون للأودينس وقدمت بروبوزيسيون وحكات بطريقة اللي هي لا reçu beaucoup de sollicitations من les candidats où elle recommande de comment dirais-je d'avoir de traiter les dossiers اللي هما مسبوبين في الكيبيك hors quota معناها des gens qui vivent déjà ici qui occupent des postes qui ont leur vie ici, qui ont leur famille ici, leurs enfants sont scolarisés, c'est plus déchirant, humainement parlant, ما نقولش اللي هم عندهم الحق وما عندهمش الحق. Tout le monde a le droit, les 18000 عندهم الحق الكلهم pour être traités selon les mêmes règles, mais ça n'empêche d'un côté humanitaire نجموا نقولوا اللي هذوما يتمسوا أكثر. علاش؟ على خاطر هذوما عباد ils ont été déracinés déjà de leur pays. باعوا اللي عندهم وما خلاهم وجاو هنا ils sont installés en instance ils ont commencé déjà leur vie où ils ont été intégrés في السوسيتي. توا كي باش توقف لهم معناها ils vont perdre les deux. C'est pas comme les gens à l'extérieur qui continuent معناها leur rythme de vie ordinaire en attendant une décision في يجي والاخرين non. الاخرين ils ont été déracinés déjà خرجوا من معناها تقولش علينا نحينا نبته من فاز حطيناهم وبعد نحينا لهم les deux قعدت في الهواء هذوك لو بلو touché. Donc على هذاك نشوفوا الحرص نتاع السيتويان la protectrice des citoyens pour trouver une solution, une entente. J'ai fait la remarque هذيا في الجروب معناها j'ai été rapproché par plusieurs اللي قالوا non tout le monde 18000 OK OK il faut comprendre comment ça se fait. Donc أنا نشوفها c'est un bon signe c'est très bien. Et surtout l'écho اللي جات من بعدها من عند البرومي مينيستر معناها il a été plus ou moins ouvert الحكاية هذيا و il a confirmé le ministre de l'immigration معناها في التوجه اللي اوكي peut-être on aura une exception. Le fait اللي هو عمل une déclaration à cette معناها envergure شنو تبين لنا؟ تبين لنا البرومي مينيستر قاعد عليه ضغط كبير خاطر قبل كان حاط المينيستر نتاع ليميغراسيون في الواجهه هو كي في لي ديكلاراسيون هو كي ابري تو لي ريسبونسابيلتي. مي المره اللي فاتت لقينا البرومي مينيستر بدا يتدخل. علاش؟ نفهموا اللي كثر عليه الضغط لي نون كثروا عليه معناها السيتواسيون ولات بروبليماتيك بالنسبه له على ذاك تدخل وحسينا فيه لوفرتور. شنو معناها حسينا في لوفرتور؟ لوفرتور دو تيل سورت اللي ما كانتش متقوقعه الحكايه كل لوا 9 اللي هو مسكر on peut pas le toucher c'est comme ça on attend les votes في البرلمان de telle sorte هما majoritaire ils vont l'adopter 100%. كي هو حسيناه اللي هو تحل في معناها تحلت العقده هذا c'est un bon signe de modifier de permettre la modification de la loi. Ce معناها هذا شنو يخلوا لهم باش يحلوه اللوا هذاك باش يحاولوا ديكورتيكيوه ils vont changer. فكل لي شونجمون هذومك كي معناها يحطهم في قابلية الخطأ خاطر فوقهم قانون كامل ابار لوا ليميغراسيون تم القانون السيفيل هذا اللي باش يحكم فيه. هو لو فات كي فون ادابتي سيت ابروش هذه دو تريتي لي 18000 دو تريتي معناها اون فراكسيون دي 18000 يحطهم قدام طائلة القانون قانون ديسكريميناسيون اللي هو يمس حتى الشخص كنديان اللي ما عندهمش الحق. pourquoi tu as opté pour ça et pour ne pas opter خاطر انتوما vous n'êtes pas dans un processus de sélection وباش تاليمينيهم sur des critères qui ont été prédéfinis في اللوا ولا في لي ريغلومون. ما ثماش في اللوا ولا في الريغلومون محطوط صحيح محطوط لك فرونسي لازمك تجيب نيفو كذا وكذا وتجيب اكسبيريونس لازمك كذا هذاك في اللوا وفي لي ريغلومون. اما ثماش في اللوا حاجه تقول لك مادامك انت في الكيباك باش نتراتيك قبل معناها كيفاش يقولوا احنا خليهم على عميهم خليهم يمشيو دون سو سونس. ونتصور هذه سي اون بون التيرناتيف
نلقاوها كونفيرمي من لاكبيك واللي هي الكابيك اللي هي l'association des consultants في l'immigration اللي هبطت لهم ميموار elle pousse dans ce sens. L'Acadie سكتت خاطر عرفتهم اللي يونا ان بياج كي سورا توندو بور الغوفرنمون مي مازالوا ما حصلوش فيه اما سولون لي ديكلاراسيون دو بروميي مينيستر ماشيين في التوجه هذاك احنا نقولوا خليها هكاك خليها باش تضرب ان شاء الله تكمل في التوجه هكاك او موا تولي ثم دوطخ التيرناتيف جوديسيير اللي نجموا يتاكيوهم من ناحيه دونك لو فات اللي هما ماشيين في الناحيه اللي اوكي هذوما اون فا فيغ لي زيكسيبسيون راهي حاجه باهيه خاطر بدايه حلين العقده هي عقده كبيره اما تتحل العقده بشويه بشويه هذه راهي بوادر امل ماهيش خايبه كما يقولوا برشا اون فا تيتر ديسكريميني خاطرنا احنا الوتر موند نو نو انا نشوفها حاجه باهيه برشا ومعناها الطريق الاول نتاع حلين الازمه بطريقه باهيه من ناحيه اخرى لاحظنا الجمعة اللي فاتت تم كيفاش يقولوا هما بريزونطاسيون نتاع مسيو ستيفان هانفيلد هذايا هو سي ان افوكا وتبع الكاك معناها هو منهم معناها ولدهم معناها هو منهم ولدهم وفي نفس الوقت ممبر في الاكاديميه وممبر من بلوزير حاجه شنو هو جا قال عمل لهم الاكسبليكاسيون عطى رايو اون طونك بروفيسيونيل وقديم هو في الدومين قال لهم معناها هذوما الكل جا في الطريق الحق معناها نقول ما جاش موالي لزيد او لعمر مي حط المينيستر قدام الامر الواقع اللي القانونيه نتاع البروجي دو لوا نتاعو اني با فوندي سور دي باز ليغال واللي هي راهي ضعيفه من ناحيه الفيدرال وخاصه فك الغيتيسونس نتاع l'obligation de résidence permanente de telle sorte ils vont l'obliger les gens باش يقعدوا في لي بروفانس ولا دون لي ريجيون اللي هي انتي كونستيتيسيونيل جمله معناها ضد الشرط اعلى هرم في السلطه هي كنت راهو الفا باسي الحكايه هذه دونك عطاهم الحق وشنو قالوا فوتر بروجي دو لوا فونس ديريكتومون فيغ لو مور هنا ضحكت خاطر قلت انا الجمله يا اخي هو عاودها الفونس فيغ لو مور خاطر المشروع القانون هذايا الصيغه نتاعو هذايا راهو ما يتعداش ما ينجمش يتعدى ما عندوش باز ليغال باش يتعدى بها عندهم البوسيبيليتي كان في اللوا 20 الارتيكل 20 هذه اللي في الانولاسيون تاع 18000 هنا شنو عطاهم شنو اتاكيوهم قالوا لهم مادام الباز ليغال نتاعك انت معناها فو دوموندي اون بيرميسيون دانولي لي دوموند ما عندكش ما علاش تقدم انت في البروجي دو لوا تحط في او تو انول لو تريتمون دي دوموند قبل ما تاخذ لابروباسيون معناها انت تاخذ في حق اللي انت معناها نسبت لروحك قدره وبوفوار اللي انت تطلب فيه من بعد علاش تطبق في البوفوار هذيك قبل ما تاخذه اتاكيه على الناحيه هذيك كيما نفس الديسيزيون تاع الكور سوبيريور في نتاع القاضي نفس الحكايه دون سو سونس هذايا بالنسبه شنو جرى الايامات اللي فاتت شنو اسمها لا بروتيكتريس دي سيتويان طلبت هذيك طلبت الغومبورسمون الغومبورسمون والليتر ديكسكوز ما يهمناش فيها الليتر ديكسكوز هذه حكايه سطحيه مي الليتر دو غومبورسمون حلوا الباب على الميدي de telle sorte اللي le remboursement ne doit pas se contenter sur seulement les frais gouvernementaux اللي هما 769 دولار اللي يخلصوهم العباد non les frais dépassent ça وعملوا des estimations ils ont estimé chaque personne a dû subir معناها des paiements de 2500 à 2000 dollars sans compter les frais des consultants qui ont pris en charge leur dossier, بالنسبة traitement, les tests linguistiques, ou ceux qui ont refait ça, ou les documents, difficulté d'authentifier les documents, هذوما عملوا estimation de 1000 دولار. et 2000 دولار هذوما حطها له في وجهه قالها له ديريكت معناها قال له on prépare nos armes معناها حتى كان باش ترجع انت 19000 دولار c'est pas va pas s'arrêter dans ce sens وراهم العباد يحضروا في رواحهم pour faire un recours معناها conjoint, tout le monde vont contester cette décision. Ils vont, vous allez être poursuivis par des plaintes et des ou قضايا باش تجي c'est tout
سكتوا حتى المينيستر سكت، معناها ضحكوا على العباد ضحكوا فيها السيتواسيون هذيك. معناها قال له رد بالك راك ماشي في dans un terrain marécageux وراك tu risques beaucoup dans ce sens. هنايا نحسوا اللي المينيستر ديميغراسيون في موقف لا يحسد عليه. il veut trouver la solution. والمشكل نتاعو هذا خلى البروميي مينيستر il intervient ولا يعمل في دي ديكلاراسيون، معناها يورينا اللي هو أعيته الحيلة. معناها il n'a pas pu ni défendre sa cause قدام الكور supérieur, ni défendre son projet de loi باللي arguments نتاعو, ni convaincre les partenaires ولا les acteurs اللي كلهم جاو ضده. هذايا شي يخليه dans un risque كبير surtout au niveau politique، على خاطرك انت ما تسمعش وتعمل في البلاتان وتمشي في مخك بالرغم اللي هو طريق غلط والعباد الكل نصحوه، وأقل غلطة فيه باش تجيب معناها سي كاتاستروفيك بالنسبة للمستقبل السياسي نتاعو هو ونتاع الكاك من ناحية أخرى. هذه هي قراءتي معناها نجم نقولها للسيتواسيون الموجودة في الأيامات هذية. شنو نستناو لي بروشان جور باش نستناو دوزيام مانش نتاع مع الكور سوبيريور، معناها الكونتينيتي نتاع لانجونكسيون انترلوكتور هذيك من البروفيزوار تنجم تولي بيرمانون تقعد حتى تكشف لادوبسيون تاع اللوا. الحاجة المهمة في الأيامات الجاية هي المداولات وشنو باش يخرج عليهم كنتائج. لي موديفيكاسيون وين لا بروميير بارتي من اللوا هذيك نتصوروها باش تجرى فيها دي موديفيكاسيون غاديكال ولا في الواحد. بالنسبة للموديفيكاسيون اللي باش تجرى في الارتيكل 20 هذوما هما اللي نستناوهم في الأيامات الجاية في المداولات. شنو هما لي بروبوزيسيون الدوغري دوفيرتمون نتاع المينيستر بالنسبة لي ريكومونداسيون اللي يسمعهم اللي كلهم يصبوا له في ناحية اللي هو نو on est pour l'arrimage et la sélection des candidats selon les besoins du marché du travail, mais il ne faut pas معناها fixer des chiffres comme ça 40 000 ou n'importe ou nombre تقولوا فيه بصفة اعتباطية من غير دراسات الbesoin نتاعكم من غير دراسة. ok on est pour arrimer et bien intégrer, mais en même temps on ne peut pas bloquer le système pour des promesses électorales. هذا اللي وصلوه له. وفي نفس الوقت سطروا له تحت ce sont des humains, ce sont pas des chiffres. الكوتي humanitaire في الحكاية الكل سطروها لهم و à plusieurs reprises قالوها لهم من البروتكتريس من les représentants من l'avocat ستيفان هيفيلد بالنسبة للأكاديم بالنسبة للكوميونيكي اللي جاتهم من منظمة الأعراف من النقابة كلهم قالوا لهم راهم ce sont des gens il faut pas les prendre comme des chiffres ou il faut prendre en considération toute cette préoccupation des gens des médias. والميديا ماهمش راحمين والحاصل من الناحية هذيا ما عندهم ما باش يقول معناها سلخوه معناها سلخوه. شنو نتصور أنا في الأيامات الجاية؟ الأيامات الجاية باش تكون باش ياخدو لانجونكسيون إن شاء الله سوغا برولونجي معناها فور بروبابل خاطر les fondements نتاع décision de cour supérieure قويين معناها ce sera difficile pour les avocats du Midi pour contrarier la décision de la Cour supérieure. Ils vont maintenir la décision. في نفس الوقت باش نشوفوا الأيامات الجاية السويفي نتاع التريتمون اللي هو مدخل آخر مدخل داتاك باش يطبقوه سوا لي كونسلتون سوا لي افوكا سوا لي ميديا ميم. هذايا باغ لي ستاتيستيك اللي باش تجرى ابخي 20 جور. نتصور هما من لو سي معناها تصبت من لو 23 ابخي نتصورها ابارتيغ من دوزيام كانزيام دو مارس باش تهبط دوزيام واحدة lettre de demande d'accès à l'information فيها statistique جديدة باش يشوفوا un comparatif entre les dossiers معناها les dossiers في 31/12 ما بين النومبر des décisions معناها délibérées après كيفاش يقولوا هما après la décision de la Cour supérieure. هذا الكل باش يشدوه باش تلقاو برشا كلام في الأيامات الجاية من الناحية هذيا. أنا نتمنى اللي ما خرجش برشا وحدات بوغ إتخ أتاكي معناها باش يلقى روحو في التسلل مرة أخرى بوغ معناها بوغ كيل معناها معناها لي زافوكا بوغ كيل تروف la matière en termes de
réticence de traitement نحبوا نقولوا اللي هو ما يحبش يطبق القانون، هذه تتكيه برشا معناها تولي كونتر السيستم جوديسيير تولي له مشكلة. إن شاء الله ما يخدمش برشا معناها ويبدأ يكركر بالعربي، يحط روحه في فم مدفع آخر. من ناحية أخرى الديسيزيون متاع هذيا بور تريتي لي دوسيي اللي هنايا إن شاء الله يبدأ فيها زاد باش يحضر روحه للسكاكن من جهة أخرى. هذا هو بالنسبة لشنو نستناو فيه. بالنسبة لليزاغيميست، ناس معناها pour ceux qui attendent le lancement du système ARIMA، شنو باش يجري؟ توا لو باسان il est ouvert déjà فيه قالوا 100,000 بروفيل. 100,000 بروفيل ماهمش الكلهم راهم ils sont admissibles. Un profil admissible à la sélection معناها خذوها من عندي celui qui a ses tests de langue et il a fait son évaluation comparative du diplôme. هذوك لي بروفيل معناها سوليسيتي. حتى حد ما باش يمشي لواحد باش يقول له جوست على خاطرك انت ما حطيتليش ما عندكش حتى نوسيون تاع فرونسي وما عنديش حتى نوسيون على النيفو سكولاريتي نتاعك ولا ton domaine inconciliable معناها il s'estime d'avoir une chance d'être sélectionné. C'est quasiment nul. معناها بالعربي اللي ما عندوش بروفيل نتاعو كامل فيه دي تيست لينغويستيك en bonne forme uniforme. هنا حاجة أخرى نجبد بارونتيز il y aura des modifications حسب ما فهمت من كلام المينيستر هو بيدو معناها حسب ما فهمت وفهمت شنو هو التوجه نتاعو مخه فين يخمم معناها التوجه نتاعو. دونك بالنسبة للكريتير نتاع الفرونسي il n'est pas éliminatoire dans le sens اللي انت السكور نتاعك حتى بالبي 1 نيفو بي 1 اللي يعطيك صفر في الجري دو بونديراسيون vous n'êtes pas معناها écarté de la sélection. Le fait de passer le test est justifié même à niveau B1. أنا نقول لكم même à niveau B1 c'est un bon signe où votre profil il peut être rapproché من البassin. C'est pas obligatoire le B2 mais le fait de passer est justifié à un niveau intermédiaire اللي هو niveau B1. Il vous permettra d'avoir beaucoup de chances d'être rapproché ou arrimé depuis le bassin. راهو البي 1 يعطيكم 0 في الجري اما بي 1 معناها c'est une justification اللي عندك un niveau intermédiaire. Donc les recruteurs qui vont rentrer dans le bassin خاطر ثما plateforme de recrutement باش تعطى les employeurs مازلنا ما شفناهاش ومازلنا ما ديفلوبيناهاش. Sûrement les consultants ils auront une formation dans ce sens où les premiers employeurs ils vont opter pour les services des consultants من الناحية هذه. علاش؟ على خاطر c'est pas tous les employeurs qui ont l'habilité de traiter de faire des demandes en ligne surtout avec une nouvelle plateforme. Ils sont dans l'obligation de recruter rapidement dans le nouveau système donc ils vont donner cette possibilité aux consultants ou des avocats. Donc نتصورها في الايماجي باش تكون حملات نتاع ريكروتمون بازي سور لي زافوكا اي لي كونسلتون ان ايميغراسيون ابار لي كيفاش يقولوا les séances de recrutement à l'étranger directement par les employeurs اما assisté par des avocats ou des juristes. ما نقولوش consultants ولا حاجه les juristes qui ont habilité d'opérer dans la loi d'immigration. Donc pour ceux qui ont même un B1 donc ils auront des chances. Pourquoi? على خاطر même un B1 il peut avoir un contrat de travail في région, il peut avoir jusqu'à 14 points. 14 points, ils peuvent معناها balancer la situation et كيفاش يقولوا هما compenser le manque dans les points de sélection. هذه من ناحية أخرى les listes des domaines de formation elle va être changée. C'est sûrement elle va être changée في الجري الجديد. Avant de commencer l'arrimage, il va être changé, c'est sûr. هذه من ناحية. Donc, pour valider votre domaine de formation, votre niveau de scolarité, évaluation comparative, ou déjà ils l'ont rapproché في الريما ما نتصورهمش صارفين فلوس وعاملين système ou rapprochement avec une base de données ou des techniciens ou entretien pour la négliger. لسبب من الأسباب اللي هو pour faciliter la prise de décision auprès des employeurs. Un employeur qui يجي نلقى un diplôme à titre d'exemple licence مكتوبة لي هنا licence ماخذها من تونس كذا وكذا
نعرفش عليه c'est quoi une licence. Par contre كي نعرف اللي autorité légale في الكيبيك قالت لي اللي c'est l'équivalent d'un baccalauréat dans le domaine informatique كذا وكذا كذا وكذا je la prends comme défi معناها c'est 100% ça ce que je cherche. En fin de compte avec un CMP bien défini je recrute ومخي مرتاح معناها ceux qui auront des évaluations comparatives des tests linguistiques même أقل من البي2 ils auront des bonnes chances d'être arrimés في الباسان أريما. هذه هو اش نجم نقول لكم بالنسبة للأريما. بالنسبة للدات دو كومونسمون دو سيليكسيون حسب المينيستر هو قال باش يبدأ بعد ما يادوبتيو اللواء قاعدين يكسيليريو في المداولات نستناوها من هنا احنا في مارس ديسي 3 موا ماكسيموم نجم الجمعة الجاية يبدلوا يقول اون انول لو بروجي دو لوا معناها ينجم tout est possible معناها يجيك الجمعة الجاية يقول لك بطلت نحيته انا البروجي دو لوا جو نفو بلو جو في كونتينيي الواحد و جو لونس لاغيما ديجا فونكسيونيل جو في هنا نستناو الايامات الجايه لي موديفيكاسيون من ناحيه نقول لكم اللي سيغمون ثم موديفيكاسيون جايه علاش على خاطر افونتيير هبطت الليسته جديده نتاع لي دومين كيفاش يقولوا هو الليست دي ميتي ا تريتمون سامبليفي في الكيبيك. هذه شنو هي الليسته هذه بالنسبه للترافايور تومبورير عطوا نوريكم اكزومبل نتاعها الجديدة هذه اللي هبطت نوريكم فيها نجمو نفهم منها برشا حاجات. هذه الليست الجديدة liste des professions admissibles au traitement simplifié dans le cadre de programme des travailleurs étrangers temporaires نتاع الكيبيك. هذه الليست هذه كيفاش كانت كل عام يهبطوا une liste des formations avec les codes CMP نتاعهم كما تشوفوا هنايا فيهم السامي الخدم اللي chaque employeur ينجم veut recruter un ressortissant étranger avec un permis de travail temporaire. هذوما ils sont exemptés de l'obligation de publier une offre d'emploi durant 30 jours. كما تعرف في l'étude d'impact sur le marché du travail لازم نعملوا publication في الانترنت معناها في الجيشي d'emploi نحطوا الاوفر d'emploi ونقعدوا نستناو 30 jours نستناو في العباد يبوستيليون هكايا ونقبلوهم ونحكيو معاهم ونوافقوهم وكان ما عجبوناش نروفزوهم بعد 30 يوم معنا الحق نصبوا une étude d'impact sur le marché du travail بالنسبة للغوفرنمون فيدرال اللي هي سيرفيس كندا ونطلبوا في نفس الوقت السيرتيفيكا داكسبتاسيون من عند الكيبيك تجينا الريزولتا بوزيتيف هذيك الورقة اللي هي لو ام تي بوزيتيف باش نصبوا بها دوموند دو بيرمي دو ترافاي تمبوار بالنسبة للريسورتيسون اترونجي ويجي هذا تريتمون سامبليفي شنو il facilite le processus معناها au lieu de faire la publication durant 30 jours non directement qui تصب automatiquement demande elle sera traitée dans sa forme actuelle ما غير ما تعمل publication خاطر عارفينهم هذوما دي بروفيسيون اون بونري معناها باش تعمل publication ممكن باش تعمل مش باش يجيك حد ما تماش خدام على هذاك عارفينك انت بالمسبق اللي يكتواليز دون اني ان شنو هو اللي نجمو نفهمو فيه السيتواسيون اللي الليست هذه كانت كامله une liste de professions معناها bien définie pour tout le Québec. المرة هذه شنو نلقاو فيها elle a été répertoriée par région. نشوفوا هنايا باس سان لوران ساغني لاك سان جون الكابيتال ناسيونال اللي هي الكيبيك سيتي الموريس معناها elle a été défalquée par région معناها الريجيون تنجم تلقى فونكسيون مثلا بوست مثلا هذا جيرون ريستوراسيون رابيد نجمو نلقاوه مطلوب كان في الباس سان لوران تشوفوا حاجة أخرى في السجني موجود 0631 0631 اتيتر ديكزومبل معناها قلت لكم معناها تنجم تلقى بروفيسيون أو مازال مطلوب 0631 مازال مطلوب مثلا جيستيونير دو سيستيم انفورماتيك باغ اكزومبل 0213 في الاستري مطلوب في الموريسي نو شنو معناها معناها l'employeur اللي في l'Estrie s'il veut recruter un ressortissant étranger pour un poste de gestionnaire des systèmes informatiques في CMP 213 il est exempté de la publication 30 jours il dépose directement par contre
celui qui veut recruter un gestionnaire de système informatique, mais le poste نتاعو موجود في الموريسي, non, il est assujetti à faire une réalité complète ويعمل la publication de poste. شنو معناها؟ يعطيو في البوفوار les régions ou la sélection des ressortissants étrangers اللي هو le principe de base نتاع système ARIMA dans ce sens. معناها هما ils ont pu développer dans ce sens الريبارتيسيون كيفاه هو الديسنتراليزاسيون دي ريكروتمون لي ريجيون كل ريجيون عندها السي ام بي نتاعها كيما في الريغولمون القديم نتاع لو 2 اوت 2017 حطوا فيهم الريبارتيسيون دي بوان حسب لي ريجيون. هذا قلت لكم عليه قبل اللي ثم حاجه باش تجي دون سو سونس وعملوها وخرجوا لكم بوانتاج ديفيرون. Tous les 14, je n'ai pas devant moi le règlement, mais il y en a 14, 12 selon la région. L'ARIMA, c'est le même principe. شنو معناها؟ هذا باش نلقاوه من بعد منكمش انتوما باش نلقاوه احنا ولا لي زومبلويور اللي هو كي باش يحط الكود نتاع الريجيون نتاعو باش تتحط له الليست. Ils vont rapprocher directement les candidats اللي on peut نغير في الريجيون. Comment ils vont l'établir, on ne sait pas encore. أما هذايا هو البرانسيب. معناها le fait d'être présent في l'ARIMA, ça vous donne beaucoup de chance d'être sélectionné dans les régions. Les régions, خاطر كي يدخل ويلقاك يحط لك الاوفر نتاعو فاليد هكاك يتزاد لك انتر 8 لمونريال هذاك كل شيء اما jusqu'à 14 points supplémentaires. Donc je recommande de faire les tests linguistiques et avoir des résultats minimum نقولوا احنا باش ما نقولوش de préférence avoir le B2. طبعا يخموا باش يزيدوا ما سي با كاسكو فون فير مي المينيستر التوجه نتاعو مش ماشي في الفورتيفيكاسيون نتاع الفرونسي في السيليكسيون فرق كبير. القوة معناها هو التوجه نتاعو وفكرته مش ماشية pour favoriser le français في السيليكسيون نو في الانتيغراسيون. معناها ينجم يجيبك ما تحكيش فرونسي اما عندك الاكسبرتيز الاكسبيريونس نيفو دو سكولاريتي ينجم يختارك لومبلويور يعديك اما هو قوته في الانتيغراسيون. معناها هو il veut investir في الانتيغراسيون والفرونسيزاسيون اون فوا جيت لهنايا هو يحب يلقى الميثودولوجي والفونكسيونمون اللي باش يستناه باش يقوي الفرونسيزاسيون. هاك علاش هو يحب معناها من هي باينه وضحت الفكره نتاعو. هو يحمي في روحه معناها من جهتين. من ناحيه يحب يجيب لي زون معناها لي مش سو كاليفي هما لي موان كاليفي خاطر لي ترافايور كاليفي او نيفو يونيفرسيتير نقولوا يونيفرسيتير بروميي سيكل والبوست سكوندير 3 وانت طالع. اما لي موان كاليفي اللي هما النيفو نتاع السي ا بي والبي تي بي واللي معناها لي فورماسيون بروفيسيونيل هذوما ceux qui sont demandés réellement في المارشي دو travail. يقول لك ان بتي بلومبيي ولا ان مانوفر ولا ان مانيتونسيي ولا chasseur de poule ولا دون جون مثلا. هذوما هما لي ترافو اللي اون بو نغي ما يخدمهم حد خاطر لا ديرنيير ديسيني كلهم دي ترافايور كاليفي اوتمون كاليفي. العباد الكل جاي ميتريز ماستر دكتوراه العباد الكل جات هنا تخدم وما لقاتش خدمه رصت لها تخدم في لي تاكسي وتخدم في لي زونتروبو هبطه في الواحد وشفنا ونشوفوا منهم وشفنا منهم وعايشناهم وعشنا كيفهم بلوتو. On était obligé de descendre au bas de l'échelle. Moi personnellement j'ai galéré durant les 2 premières années. رجعت كومي de restauration فيك وجي نقص في السلايد. je ne cache à personne معناها فهمت. جيت ديريكتور دوتيل هبطت جيت نعطي في الجازوز وفي ساندويتش. هذه او ديبي ما يخفاش وما نجمش نخبيو الواحد. اما هما ils veulent solliciter des gens depuis partout dans le monde avec cette expertise اللي هي c'est pas la grande expertise mais باش يجيبوهم. اما عندهم الكونترانت اللي الفرونسي نتاعهم سوفون اللي بازيك نيفو B1 A2. معناها الرابروشمون ما بين دو تحبوا فرانكوفون يتكلم فرونسي ابار لا فرانس ولا بلجيك وباش تجيبوا من افيك ليكسبرتيز في الخدمه هذيك تو اكزيج لو فرونسي تولي نون كونكورونسيال. دونك هو يحب يبدل الصيغه يحب يجيبهم با نيفو دو فرونسي مي عندهم ليكسبرتيز فولو حسب لي بوزوان دو مارشي اللي هو انا شلقنا بهم توا لي بوزوان دو مارشي. تنجموا تدخلوا الليسته هذيك كما قلت لكم جديده هذه تنجموا تفهموا شنو هما لي ميتي اون دوموند. عندنا ليست دي دومين دو فورماسيون هذيك ال سورا réajusté. اما هي بيدها نجم نقول لكم اللي تشبه لها برشا معناها سي لا
c'est les mêmes fonctions اللي on demande, les domaines de formation كيما نشوفوا l'informatique, restauration, normalement tout ce qui est le finance ou tout ce qui est comptabilité هما مطلوبين هما toujours comme ça. عندك لي سودور ولي ميتي بازيك نتاع الكويزين هذوك مطلوبين، ديزاينر إليستراتور أوكي هذه مش موجودة في لي دومين دو فورماسيون. لي فارماسيان ولاو عندهم دي زيكزيجونس معناها سون دوموندي. هذه نقولوا في الكيبيك سيتي معناها في الكابيتال. اوزر لي سودور لي ميكانيسيان ديكيبمون لوغ هذا هو البزوان معناها. نشوفوا احنا في لي دومين فورماسيون هذوما كلهم تحطوا اون فالور في دو اوت ديرنيي سو كي نفهموه نجموا نفهموا. انا نقول لكم اللي فهمته انا شنو هو التخمام نتاعو هذا المينيستر فاش ماشي. je peux lui donner raison dans l'objectif, mais je ne lui donne pas raison في الفونكسيونمون والميثودولوجي ترانزيتوار. الترانزيسيون انا مانيش موافق فيها جمله، اما كم اوبجيكتيف il a tous ses raisons عنده الحق في هذه الكل، وهذا دون معناها l'avantage de tout le monde fin de compte. Quand on va combler كيفاش combler tous les postes vacants ou les candidats يجي directement avec un système d'intégration direct pour ne pas galérer durant les premières années. au moins يجي يخدم directement ما يقعدش مطيش في خدمة مش dans son expertise. au même temps معناها c'est un rapport gagnant-gagnant. اما الفاسون دو ترانزيتوار اللي عملها من الى 18000 هذه يعني لا انا جو سوي كونتر 1000% مش حتى 100%. هذا شنو باش نستناو فيه؟ كما قلت لكم التوجه نتاعو هو il veut bien arrimer ما بين البزوان دو مارشي دومبلوا افيك لي كونديدا اللي باش يكونوا في لاغيما من ناحيه. من ناحيه اخرى يقول لك هنا تو باش نجيبو اوكي جو في مينيميزي مي زيكزيجونس. خاطر البرانسيب نتاعو باش يطيح في الكريتير فرونسي معناها مش باش يحط الفرونسي هو الديسيزيف. معناها حتى عندك بي ان عيط لك مش مشكل، هو هذا التوجه نتاعو. هاو هذا شنو فهمت منه انا، وهذا ونتصور هذا هو ما عندوش حتى تفسير اخر. باش يطيح لك في الفرونسي يقول لك انا حاجتي بيك فك الفونكسيون هذيك مانيش باش نحط لك اون باريير على لونطري اسمها فرونسي. باغ كونتر جو في مونجاجي باش نعلمك لو فرونسي باش نفسر لك الفرونسي دورون لي 3 بروميير اني. اما بعد لي 3 بروميير اني شكون ضمن لي اللي انت tu vas continuer de travailler dans cette région اللي انا l'objectif stratégique نتاعي pour la meubler, pour la peupler, pour la développer وباش نعمل فيها دي بروجي وباش نعمل فيها بلان de développement local وباش نعمل فيها infrastructure de base. je vais consacrer des fonds énormes astronomiques. شو قال لي انتوما بعد 3 سنين تجي تقولوا لي باي باي وتمشيو تخليوها لي مدينه اشباح. صبيت الفلوس الواحد معناها il faut comprendre معناها sa logique de fonctionnement. شنو يضمن على هذاك يحب ياخذ البوفوار باش يوبليجيك. il veut trouver une solution pour t'obliger de rester dans la quête. هو باش يكمل الاستراتيجيه نتاعو معناها pour développer les communautés معناها hors Montréal اللي هي surpeuplée و sur concentration نتاعها كبيره برشا وفيها تو شوماج مش تو شوماج بلوتو معناها ديسفونكسيون معناها العباد الكل جهبت في مونريال تقعد غاديك معناها نو بوج با. هذايا هو يحب يلقى لوتي اللي يلتوبليج دو ريستي. هو مش يكرهك حتى في البروفانس مي هو عنده دي بروغرام يحب يديفلوبيهم. اما لازم يضمن اللي هو على اساس اللي هو اختارك يجابك وطيح لك في البارير دونتري وباش يرخف لك في السنتوره بور فونير. يحبك انت تكون مش دي غوردي معناها تكون دي غوردي وتقعد دو كونتوني دون لو بروسيسوس خاطر هو باش يصرف عليك وباش في الانتيغراسيون كل شيء. اما هو كي تجي انت بعد 3 سنين تقول له باي باي يعني راجع لمونريال ما عملنا شيء. معناها تخش عليك انت ضحكت عليه. جيت بالعربي معناها بالعربي تخش علي انا ان امبلويور نحب ندخلك تخدم اوكي باش ندخلك تخدم عندي في الشركه. نعرف انا الشركه بتاعي بور ديفلوبي لازمني ان تيل بوست. انا نرضى بيك مال فورمي ناقص لي كومبيتونس نتاعك نرضى بك اوكي مرحبا بك ندخلك. جو في ماسوري دو تو فورمي نعدي على 3 سنين نصرف فيك نعلم فيك ونفسر لك وننتجري فيك ونعلم فيك في اللي شاخ مزيان. بعد 3 سنين تجي تقول لي هاي ديميسيون ماشي نخدم في شركه اخرى. شنو هو تحبني نعمل؟ C'est le même principe, c'est la même logique. Il faut la regarder dans ce sens pour comprendre la philosophie du ministre. D'un côté, elle est très bonne.
apprécié باهية برشا. C'est un rapport gagnant-gagnant. Vraiment, c'est du gagnant-gagnant pour tout le monde. Les délais seront restreints. Les critères de sélection ils seront adoucis, surtout au niveau de français. La chance sera plus ouverte pour plus de monde. Match focalisé sur les postes الكبار معناها de cadre ولا de responsabilité اللي هما ils seront demandés باش يقعدوا مطلوبين اما نعطيو شانس اكثر لك اللي عندهم بي تي بي واللي عندهم السي ا بي والكفاءه المهنيه واللي عندهم لي بيرمي دو ترافاي لي بيرمي de conducteur dans ce sens mais le reste restera comme ça. Il y aura les limites. Les limites, ok, ce sont des limites بالنسبة للترavailleurs qualifiés 40 000 ولا 12 000 ولا 18 000 mais 18 000 اللي هما جايين avec une bonne chance pour travailler et pour ne pas galérer باهي حتى pour commercialiser, pour dire aux gens que vous aurez la garantie d'être employé dans un poste humble ومعناها يحفظ لك الكرامة نتاعك مش نجيبكم من مونريال من ليو ترودو برا فكر نرجع لك فكر تدبر راسك تمشي للبيانات السوسيال وتمشي للميزير تقعد في بلادك خير معناها انا نشوفوا فيهم ديكاك اللي يسخفوا مساكن معناها هذا هو بالنسبة لواحد عنده بروجي دو في c'est une bonne alternative جاية dans l'avenir. بالنسبة للسوي ما بين العام يتبدلوا selon les besoins كي يمشي الواحد يلقاو البزوان والسيستم il a été rodé ودار ما نتصورش vont limiter على خاطر ils veulent limiter خاطر معناها les retombées économiques والبروميس économique يلقاو العجلة تدور معناها تكون لهم باهية برشا معناها pour augmenter les quotas اللي هو c'est pas un critère. هذايا هو شنو نجم نقولوا احنا dans ce sens معناها l'ARIMA c'est un système fort promoteur très bien il y aura des chances pour tout le monde حتى اللي عندهم un bas niveau في الفرنسي اما عديوا لي تيست pour le justifier مش تقول انا ضعيف في الفرنسي معناها عادي ما يسالش جيب البي 1 حط روحك في l'ARIMA avec une évaluation comparative du diplôme vous aurez beaucoup de chances d'être sélectionné خاطر البزوان كبير في المارشي حتى لو كان ما عيطولكش في l'ARIMA vous êtes exposé à des employeurs. Il peut te solliciter pour un travailleur, enfin, pour un poste de travail temporaire avec ce système كما تشوفوا فيه traitement simplifié offre d'emploi وتجي معناها في 6 اشهر تكون هنية معناها تخدم على روحك ومن بعد ترانزيتوار خاطر انتم في التريتمون سامبليفي تدخلوا في الكاتيجوري او سالير اللي هي لازم فيها ان بلان دو ترانزيسيون بار لومبلويور باش يعمل لك بلان دو ترانزيسيون من التمبورير للبيرمانون معناها tous les chemins mènent à Rome soit بالاريما soit بالrecrutement direct في الترافيور temporaire الديمارش نتاع لي كونسلتون ما نخبيش عليكم معناها توا التوجه نتاع Bienvenue Canada c'est de solliciter les employeurs pour développer ce créneau اللي هو fort promoteur de recrutement direct et de chercher des contrats de travail basés sur ces listes de domaines de formation هذا احنا معناها التوجه كما ما نخفيش عليكم معناها هذا هو التوجه القادم هذا هو بالنسبة لليوم شنو نجم نضيف بالنسبة للموضوع إن شاء الله فسرنا اللي قدرنا عليه يمكن نجم نقول لكم اللي يمكن نكون صحيح ممكن نكون غلط مي التوجه هذا هو اللي نجم نفهم فيه دونك حاجة أخرى quoi de neuf j'en ai encore à peu près 5 à 10 minutes vacancy 1 mais un domaine de formation بالنسبة للكريتير دو سيليكسيون مازالوا ما هبطوهمش بالنسبة للأغيما في الأيامات الجاية باش sûrement الأيامات معناها dans les prochaines semaines sûrement il y aura des modifications dans ce sens il y aura des règlements pour affiner la sélection pour justifier la sélection اللي باش تجرى les critères de base هما توا في معمعة البروجي دو لوا 9 اما هذه الكل قاعد يتحضر مادام يخدموا فيها خدموا هذه الليست نتاع الدومين des professions à traitement simplifié معناها sûrement ils ont avancé dans ce sens وعارفين الواحد مش جوست الشكليات الإدارية هي اللي باش تخليهم يديفينيو باهي بالنسبة للموضوع نتاع كومون معناها باش نبدلوا من السيستم الكيباك باش نمشيو لونتري اكسبريس كيما قلت لكم لونتري اكسبريس هو البوابة نتاعو سي لو بروغرام دو ترافايور كاليفيي فيدرال البروغرام هذا اللي اسوجيتي ان غري
كيما متاع الكيبيك بالضبط. Pour ceux qui ont معناها اللي في l'agence بتاعي ولا في غيري، on a fait une évaluation préliminaire وعملنا un calcul de score sur la base de la grille de Québec. الفيدرال كيف عنده une autre grille، أما الكريتير متاعها يوصل لازم بوانتاج توصل 67 points. Mais الفيدرال عنده des exigences éliminatoires dès le début. شنو هما؟ اللي هو لازمك une expérience de 12 mois minimum chez un employeur. Les معناها les stages ماهمش محسوبين كيما الكيبيك. les stages obligatoires de formation ils ne pas considérés في الجري نتاع travailleur qualifié fédéral. لازمك 12 mois. الفورماسيون نتاعك l'expérience نتاعك doit être justifiée dans un emploi de CMP 0 A et B. C'est pas comme les Québec qui acceptent jusque le D. Les D, ils ont le pratique, maintenant, serveur ou caissière, dans ce sens. Et C, ils ont les techniciens ordinaires. Non, le O, A ou le B, ils ont des cadres supérieurs. Ils ont, on peut voir les licences, les techniciens supérieurs, ils ont des postes de profession, c'est pas des diplômes. Mais ils ont les cadres moyens, ils ont qui sont acceptés في l'entrée express fédérale. Ça n'empêche qu'il y a d'autres alternatives اللي هو métiers spécialisés. ادخلوا للشين يوتيوب تلقاو حكيت عليهم بالكدا وعطيتكم الديتاي نتاعهم ولي بروفيسيون qui sont admissibles في l'entrée express mais de formation الدي السي والدي اللي هما في الميتي سبيسياليزي une liste prédéfinie هذيك اللي قاعدت باش pour déposer. Donc أول حاجة لازم يعملوا calcul de score sur la base du travailleur qualifié fédéral وتوصلوا للسوي de 67 points. 67 points هذيا تخول لكم تديبوزيو في السيستم دو كلاسمون جلوبال اللي هو سيستم entrée express. السيستم entrée express هذا شنو باش يعمل؟ il va recalculer les mêmes critères نتاعك sur la base d'une autre grille de pondération وباش يعطيكم pointage qui varie entre ما يبدا نقولوا احنا من 200 jusqu'à 500 points pour les critères humains. On bat une alternative de 100 points pour un supplément اللي هو خو ولا تكوينية تكلم français ou non. On bat il y aura une marge de 600 points تجيك من désignation de province. Donc avec les critères personnels et professionnels académiques لازم تنجم توصل 500 points maximum. الجري توا الموين يهزو اللي عنده سكور 457 اللي عنده 457 نقطة حسب dernière extraction يعيطوا له pour déposer une demande de résidence permanente في السيستم entrée express fédéral. الديسيزيون تجيك في 6 أشهر. 6 أشهر تكون في كندا. جوني دي كانديدا اون 6 mois بارك الله هما وصلوا صبوا من البارح صبوا اليوم هما جاو. معناها سي رابيد سي فيابل. Il n'y a pas beaucoup de retard, sauf exception. Exception toujours, souvent liée à l'expérience acquise dans des pays de Golfe, les films des litiges, il y a une enquête sécuritaire plus développée. Donc, ce qui mène la durée d'attente, j'avais des candidats dans ce sens, à 12 mois pour avoir une résidence. Pourtant, les dossiers étaient intacts, mais il a vécu dans les pays de Golfe, où l'investigation est acteur délicate dans ce sens. Il y a des retards dans le traitement des demandes. Le reste, c'est fluide. C'est vraiment, c'est donc, pour passer l'entrée express, كما قلت لكم لازمك أكثر من عام. le critère du mari, diplôme نتاعكم supérieur pour avoir des chances, mais le point clé du succès du programme express هو niveau linguistique في première langue. C'est pas obligatoire français, c'est pas obligatoire l'anglais comme première langue, mais la langue que tu la maîtrises la plus, راهو الكلي de succès نتاعها هو ال NCLC 9. لازمك تجيب النيفو C1 intermédiaire. ال C1 يعطيك نيفو 8 9 10 في الجري نتاع ال NCLC النيفو linguistique canadien. انت لازمك تجيب النيفو 9 dans les 4 épreuves اللي هو C1 intermédiaire هذاك qui va booster votre score في ال SCG. خاطر يعطيك à peu près 50 points supplémentaires على الأوردينير. تجيب 8 ما بين ال 8 وما بين ال 9 يزيدك 50 بونت مينيموم ما بين معناها كومبينيزون دي فاكتور وما بين النيفو لينغويستيك. اللي يحب انتري اكسبريس يضمن النيفو 9 في الفرنسي pour le requérant principal il aura 80% de chance d'être sélectionné. يعني نقول لكم هذه عفسه معناها assurez
une formation complémentaire ou des tests préliminaires de test TEF Canada, حضروا الفرنسي نتاعكم جيبوا niveau 9 pour être admissible. Entre 8 type 400 تحط 9 تجيب 451. هذه une différence à titre d'exemple. 451 vous êtes vous serez sélectionné. Même حتى في l'extraction هذه 457 اللي بعدها تطلع 440 sûrement vous aurez une extraction. معناها هذا هو. الحاجة الثالثة واللي مهمة جدا اللي هي البروف دو فون واللي هي exigée par le fédéral اللي لازمك تكون عندك preuve de fond pour pouvoir déposer la demande de résidence. ثم غري كاملة الفورشيت هذيا تبدا 13000 هذول 12500 12700 maintenant بالنسبة ل une personne وتزيد à peu près 3000 دولار pour chaque personne à charge. هذوما الفلوس لازمهم يتحطوا في الكونت جوستيفيابل منين جاو مش اللي يجي هكاك معناها فلوس محطوطة لازمهم معروفين منين يتحطوا في الكونت durant toute la période de traitement de la demande اللي هي 6 أشهر. معناها pour ceux qui ont un niveau universitaire avec un niveau 9 في الفرنسي avec une bonne expérience professionnelle minimum une année mais de préférence de plus chez un seul employeur avec des preuves de fonds je vous garantis 80% il sera extracté, il sera ici après 6 mois. هذه بالنسبة للالترناتيف. بالنسبة للكانديدا نتاع Bienvenue Canada بالنسبة ceux qui ont eu une évaluation préliminaire في Québec ils sollicitent de leur conseillère de refaire une autre évaluation au niveau fédéral. Il y en a un petit coût dérogatoire juste administratif pour recalculer le score mais هذوما les critères éliminatoires لازمكم يكونوا عندكم preuve de fond هذوما الفلوس يكونوا حاضرين مكونش تعطيوهم معناها فلوسكم انتم باش تحطوهم باش تجيبوا معناها باش تجيبوا اتستاسيون دو كونت ولا اتستاسيون اكستري دو كونت فيها المونطون هذاك اللي هو كي جوستيفي البروف دو فون نتاعكم لي زيكزيجونس. من ناحية أخرى النيفو لينغويستيك تحاولوا تجيبوا النيفو 9 في الفرنسي ولا في الانجلي. اللي يجيب 9 في الفرنسي ينجم زادا سي با لا بين دو باسي لونجلي خاطر يباس افيك الفرنسي سولمون تعدى. J'en ai des cas تعداو بالفرنسي seulement sans être obligé de passer l'anglais. هذا هو بالنسبة لليوم. إن شاء الله جاوبتكم على الأسئلة هذه. نحاول من بعد نرجع للي كومنتير j'essaierai de répondre des cas par cas pour les في لي كومنتير. وتابعونا في الأيام الجاية. متنساوش بارتاجي وعملوا كي pour nous notifier pour nous encourager dans ce sens. ويعطيكم الصحة et bonne journée.